تەماشاوانەیل ئەزیز، ئێ دەمە و گشت دەمێگدان خوەش، دووارە هاتیمە خزمەتدان و دریژەدان وە بەش ناس و نەناس لە زوان کوردی خوارین. جەلەسەی پیشتر بەش کارەگە ناتەمام مەن و نەتوێنستیمن گشتی ئەو پەرتخ بوەیمن. ئیسە هایمە خزمەتدان و دریژەدان هەر وەێ دەرسە. و ئیسە بچیمە وە سەر دەرسەگەمان. نیشانەی کوو نەناس. یەعنی جەلەسەی پیشتر ئیمە بەش گەلی خوەنسیمن وەلی نەڕەسیمن. لەیرەیشە نیشانەی لە کوو نەناس یا پڕژمار نەناس یا جەمع نەکرە وە یەکەو تەمرین کەیمن. لە بەش یەکەم نویساگە کتاوەیلێگ هەن ک من نەخوەنیمە، یا بڕێگ کتاو هەن ک من نەخوەنیمە، یەعنی ئەو مانا دێد. لە ژیرەو نویساگە دارەیلێگ لە کوێسان، دارەیلێگ لە کوێسان هشک بوون. یەعنی بڕێگ لە دارەیل باخچەی ئیمە هشک بوون، یا لێوایش تەنیم بویشیمن، یەعنی نیشانەیگ لە کوو نەناسن لە زوان کوردی. لە برابەرێ یا لە هەمبەرێ دونیم ژنەیل، خوەنیمن وە یەکەو. ژنەیلێگ لە پسای چن، بڕێگ ژن پسای چن. وەی ماناسە. ماڵەیلێگ لە مەهەلەی ئیمە هەڵوەشیانە یا ڕمیانە. بڕێگ ماڵ لە مەهەلەی ئیمە خراو بوینە. پەس تماشا بکەیمن لەیرە لە نیشانەی ئەیل بێ ئزافەی ئیگ ئڕا نیشانەی کوو نەناس ئەو کار بردیمن. ئەما یە بەش تر دیریمن، یا یە نیشانەی ئەلف و نون نویشنە پێ لە فارسی، ئا و نێ لە کوردی، ک نیشانەی جەمن لە کوردی، لە گشت زاراوەگان تەقریبەن هەن. لە بڕێ ناوچە دوینیدن یانە فرە کەمەو بوینە، لە بڕێ ناوچە فرەتر چنە کار. ئەما ئەوە ک لە ناو کوردی خوارێن هەس، ئیمە تا ئیسە نیشانەی جەمەگان ئەیل و ئەگان یا گان داشتیمن، وەلی یە نمونەی تر دیریم وە ناو ئان، ک ئیسەیشە لەسەرێ قسە کەیم و نمونەیلێ ئڕادان تیەریمن. نیشانەی ئان، ئەرێ، چۊن وە کار چوودن لە کوردی خوارێن؟ ئڕا نمونە ئیمە هاوردیمە، ئۊشیم بهاران مەردم ئڕا سەیران لە ماڵ دەنەو دەر. لێرە یە مەبەستی لە کل بهارەیلە، یانێ ساڵەیلێ کە بهار تیەێدن، هەر بهار. یا نویسیم سەرێ لە ناو سەران نەود ئڕا بان دار خاسە. پەندێگە، پەند پیشەنانێگە. یا ئۊشیم داخێ ها وە بان داخان گشتەوە. ئەڵبەت یانە لە ناو کوردی ئمڕوویش دۊنیمن وە شیوەی ئەیلی چنە کار. مەسەڵەن، داخێ ها وە بان داخەیل گشتەوە. یا سەرێ لە ناو سەرەیل نەود ئڕا بان دار خاسە. بهارەیل مەردم چن. وەلی ئەوە کە بنەماییترە و فرەتر ئەو کار چوودن، نیشانەی ئانە. یا مەسەڵەن ئۊشم زمسانان ماڵ ئیمە لە ئاگرواچ چوین ئستفادە کەن لە ماڵ ئیمە. یا ئۊشیمن مەسەڵەن پایزان گڵاگان رزیەن. لەی ئەلف و نوونە وەختی ئستفادە کەیم ئڕا نیشانەی جەمعە، ئەما لە جییەیش هە تویەنیم ئەیلیش بوەیمنە کار و ماناگەیش گوڕانکارییگ لە سەریا نیەتێدن، ئەو جوورە کە لە ناو ناس و نەناس هەس، ئەما لێرە نە، ئتفاق نیەکەفێدن. و لێرە ئیمە هن دیریمن، تەمرینەیلی دیریمن کە وە یەکەو پڕیانەو بکەیمن کە بزانیمن لە کوورە ئەیل گرێ، لە کوورە گە گرێد و نیشانەیل ناس و نەناس لە کوورە تیەێد. ئۊشێ زاڕووێگ هاوسا، زاڕوو چەن نوختە هاوسامان دەنگ خوەشە. لێرە ئیمە توەیم پڕیانەو بکەیمن. زاڕووەگەی هاوسامان دەنگ خوەشە. زاڕووەگەی هاوسامان دەنگ خوەشە. لێرە ئڕا نیەنویسیم زاڕووێگ هاوسامان دەنگ خوەشە، چونکە لێرە ئیمە دی ئۊشیم، لێرە بەحس لێ کردیمە، زاڕووێگ هاوسامان دەنگ خوەشە مەعنا نێرێدن ئەگەر ئیمە بایمن لە ئێگ ئستفادە بکەیمن. پەس خود وە خود ئیمە لە چە ئستفادە کەیم؟ لە ئەگەی. زاڕووەگەی هاوسامان دەنگ خوەشە. یا دەنگی خوەشە، هەر دو ساختارێگی هەس. هاوژین چەن خاڵ گەلاوێژ نویسەرە. هاوژینەگەی گەلاوێژ نویسەرە. پەس لێرە ەگەی گرد. و لێرە ئیمە خوارزا دیریم. ئەگەر ئیمە بایمن خوارزایگ بوەیمنە کار، خوارزایگ من ژەنیارە مەسەڵەن. لێرە مانا سەنیەێدن، یەعنی رستەگە وە کولی بێ ماناوە بوودن. پەس تیەیمن لە نیشانەی چە ئستفادە کەیمن؟ لە نیشانەی ناس. خوارزاگەی من ژەنیارە، یەعنی ساز ژەنێد. پەس لێرە تماشا بکە، لە ناو خوارزا گەی گرێد، گە گرێد بێ ئزافە ی، وەلی لە بانتر هاوژینەگە ەگە گرێد. ئڕا چە؟ وە خاتر یە کە هاوژین وە نێ، نێەگە وە بێدەنگ تەمام بوو، وەلی ناو خوارزا ئا دەنگدارە. پەس دی نیەتوێنیم دو گلە حرف دەنگدار بخەیمە لای یەک، لێوا بنویسیمنێ، مەسەڵەن خوارزا. دی نیاز نیە ە ئزافە بکەیم، چونکە خوەی پیت دەنگداری وەرجە وە تەمام بی. خوارزاگەی من ژەنیارە. و نمونەێ تر، هاوساگەی ئامەد. ئامەد ناو خاسە. چە؟ ماڵەگەی نووژەنەو کەێ. نووژەن وە مەعنای بازسازی. هاوساگەی ئامەد ماڵەگەی نووژەنەو کەێ. لە برابەرێ دوارە یەک لە تەمرینە تر دیریمن. ماڵەگەی عەلی دو پووشە، یانێ دو تەبەقەس. ماڵەگەی عەلی دو پووشە. نیەو بویشیمن ماڵێگ عەلی، لە نیشانەێ ئێگ یا نەناس ئستفادە بکەیم، وە خاتر یە ک ئیمە ناو شەخسی تیەریمن و ناوەگە، ماڵەگە ماڵ ئەیوە. یا لە خوارتر ویشیمن دەزویرانەگەی دیلان ها لە زانستگە. نیەوشیم دەزویرانێگ دیلان ها زانستگە. پەس دیار لێرە دێدن لە کورە ئیمە گە ئستفادە کەیم، لە کورە ئێگ. ژنەگەی مستەفا دوگیانە، باردارە، دوگیانە. و کوڕەگەی، کوڕە نووسەرەگەی، لێرە ساختارە تر بێدە کار، لێرە کوڕە نووسەرەگەی زاوەمان. لێرە سفەتەگەس کە گە گرێد، کوڕەگە خوەی ئە گرێد، کوڕە نووسەرەگەی زاوەمان. یە ساختارە درسێگە کە ئیمە تویەنیم ناو ئەدەبیات وەپێ وەی شێوە بنووسیمن. و لە ناو بەشەیل تریش دیریمن کە دووارە تەمرینن، ئەما م خوەش وە خاتر یە کە ئێ دەرسە بتویەنیمن وە کووتایی باریمنێ، م ئێ دەرسیشە تویەنم یەگرەیشە وەلیدانا. نە، ئێ یەگرە دەمە پیدان کە خوەدان لە ماڵ پڕیەو بکەین، و فرە راهەتە، هەر جوور دەرسەیل پێشترە، ئەما تەمرین دویەم وە یەکەو داگریم، وە یەکەو پڕەو کەیمن. ئێ جیەیل چووڵە وە نیشانەێ کوو داگرن، یە نیشانەێ کووە. لێرە ئویشێد رووژنامەگان دویەکەینێ کە وەتم بێران وە کانی رام بارێدان. ئڕا چە ئویشیم رووژنامەگان؟ لێرە ئەوەڵەن رووژنامە خوەی وە ئە تەمام بویە، دی نیاز نیە ئە تر باریمن. وەلی لێرە بەحسیان کردێ، ئویشێ رووژنامەگان دویەکەینێ بێران وە کانی ئڕام بارێدان. پەس بەحس لە سەر رووژنامەیلە کریایە، دی نیەتویەنیم بویشیم رووژنامەیل دویەکەینێ. رووژنامەیل دویەکەینێ رووژنامەیلێگن کە شاید تو بتوەیدان، وەلی نیەزانی چە رووژنامەیلێگن. یا لە خوار ئویشێد، تا ئیسە ماڵ چەن خاڵ، چەن قات، چەن پووش یا لە نزیکەو نەیمە. تا ئیسە ماڵەیل چەن قات یا چەن پووش لە نزیکەو نەیمە. ئڕا نیەوشیم ماڵەگان؟ وە خاتر یە کە ماڵەیلێگن کە ئیمە بەحس ئەلیان نەکردیمنە، نیەناسیمنە. تا ئیسە ماڵەیل چەن قات یا چەن پووش لە نزیکەو نەیمە. لە هەمبەرێ ئیمە دووارە یە نمونە دیریم. لە پسای کتاو کووەو کەم. ئێ جی چووڵە وە چە داگریمێ؟ لە پسای کتاوەگان کووەو کەم. یانێ یە نەفەر پسای تماشا کەێد، دۊنێدەد و ت یە گزارش دەیدە پێ. نیەتوانی بۊشی لە پسای کتاوەیل کووەو کەم یا لە پسای کتاوان کووەو کەم. لە پسای کتاوەگان کووەو کەم. یا تویەنیم لێوایشە بۊشیم لە پسای کتاوەیلیگ کووەو کەم. گزارش وە یە نەفەر دەید کە ئەو کەسە کتاوەگان ت نەیە. پسای کتاوەیلیگ کووەو کەم. ئێ لێرە دی نادیارە ئێ جملە، ئێ کتاوەیلە ئڕا ئەوە، ئڕا شەخسە کە تو باسێ کەید، گزارش دەیدە پێ، نیەزانێ چە کتاوەیلێگن. ئەما ئەگەر شەخسەگە تماشا بکەێد و کتاوان وە دەس تنەو بۊنێد، ئۊشێ لە پسای کتاوان کووەو کەم. ئەو کتاوەیلە کە خوەد زانید چەن. پەس لێرە فکر کەم فرە راحەتتر بوودن، قابل دەرک بوودن لە کوورە ەگان، لە کوورە ەیل گرێد. لێرە برا دیریم کە تویم لە نیشانەی جەمع ئستفادە بکەیم، ئایا ەیل بوەیمنە کار یا ەگان؟ لێرە چونکە باس لە برای عەلی کریەێدن، لە نیشانەی جەمع ناس بەیمنە کار. براگان عەلی وەل خەڵکا شەڕ کەن. هەرچەن لە بڕێ مەنتەقەیل دووارە ئێ گان یا ەگانە جی خوەێ داسە ەیل. مەسەلەن برایل عەلی وەل خەڵکا شەڕ کەن. وەلی خو دی وە کولی باس براگان کەێد. وەلی وەختی ئۊشم برایلێ کەێد. وەلی وەختی ئۊشم براگان عەلی شەڕ کەن، دیارە X و Y کە ئڕا ئیمە ناسیاین وەل خەڵکا شەڕ کەن. وەلی خوب، وەرجە یە کە ئێ نمونەیشە باریمن و من نمونە تر بارم ڕادانش. لێرە ئۊشن حەسەن، دی نیەتوێنیم لە نیشانەێ ناس بوەیمنە کار ئڕا یە. ئۊشن حەسەن برایل فرە گەنێگ دێرێد. ئڕا لە ەیل ئستفادە کردیم، لە یل ئستفادە کردیم؟ وە خاتر یە کە ئیمە برایل حەسەن نەیمنە و ئۊشن، یانێ ئیمە لە دەم کەسەیل تر شنەفتینە، ئڕا ئیمە نەناسەو بۊنە. فکر کەم ئێ شیەو کردنە دی هەوەجە وە یە نییە کە ئیمە فرەتر لەسەر ەیل و ەگان یا گە و گ باس بکەیمن، یانێ وە گشتی دیارە ڕامان. ئەما لە ناو بڕێ لە لەهجەگانیش خو بێگومان بڕێگ جار ئەو تایبەتمەندیەیلە لە دەس چێد. مەسەڵەن هەر لە کوردی ئیلام، ئەوان ەگان نێرن، ەیل دێرن، ئۊشن کوڕەیل. وەختێ بوودە مەعرفە یا بوودە ناس، بوودە کوڕەیلە هاتن، ژنەیلە. لە حاڵێگا کە لە کوردی کرماشان ئۊشن ژنەیل، ژنەگان. یانێ وە گشتی ئەو دو ساختارە پارێزیایە. یا مەسەڵەن لە ناو سنە گەلە، کوڕگەل، ژنگەل. خب یانێ یە ساختارن ت تویەنیدن ساختار زاراوەیل تر را نووسان باریدە کار، لەوای مەسەڵەن موکریانی یا لە سلێمانی، بابان و ناوچەیل تر. و ئیسە م توام یە بەش تر ئاماژە بکەم وە ناو بزروکە. بزروکە چەس لە ناو کوردی خوارین؟ لە ناو کوردیەیل تر ئیمە دیریمن کە نیشانەیل ئڕا مضاف و مضاف الیه چوودە کار یا ئڕا صفت و موصوف چوودنە کار. ئەما لە ناو کوردی کەلهڕی یا لە ناو کوردی ئەردڵانی یا لە ناو کوردی لەکی کەمی جیاوازترن. لە ناو کرمانجی خب ئڕا نێر و ما دیرن زوانەگە، کامڵەن دیاریە. مەسەڵەن ئۊشن هەڤاڵا من، هەڤاڵێ من، مەسەڵەن ئۊشن خوشکا من، چونکە ماس، مایینەس، وەلی ئۊشن برای من، لێرە کامڵەن دیاریە. یا لە ناو سورانی ئۊشن خوشکی من، برای من، بەڵام وەلی لە ناو کەلهڕی ئیمە لە یە نیشانەێ بزروکە ئستفادە کەیم و ئێ بزروکە چشتێ کوڵتر لە کەسرەس. ئیمە لە نیشانەێ کەسرە لە بڕێ جی لێرە ئستفادە کردیمە، ئەڵبەت ناچارانە وە شێوەی قراردادی، لە حاڵیگا کە دەنگ کەسرەیش نییە، لە کەسرە کوڵترە. وەێ بوونەوە من چەن نموونە لێرە نیشاندان دەم و تەعریفێ ڕادان کەم. بزروکە چەس؟ ئی دەنگە لە کوردی ئارامی یا لە کوردی عەرەبی بویشیمن، کوردی کە ئمڕوو وە پێ نویسیم، نیشانەی دیارییگ نەیرێدن. جارجار وە نیشانەی کەسرەی عەرەبی نیشانێ دەن. ئەگەر دو پیت وشەی ئە یا ئا بوود، لە نیشانەی ی ئستفادە کریەێد کە نمونەی تیەریمن ئڕادان. لە کرمانجی هەر ئەو جوورە کە تاریف ئڕادان کردم، وە پای زایەند یا وە پای مؤنث مذکر، نێر و ما گوڕیەێدن. مەسەڵەن ئۊشێد باژارەکی مەزن، سیا دارێ، سیا دارێ مەسەڵەن، یا مالا مە، مالەکە مەزن. یەعنی دۊنیمن ئڕا مؤنث و مذکر یا نێر و ما لە دو شێوە وە کار چوودن کە لە ناو فارسیش یەسە، و لە کەسرەی عەرەبی استفادە کەیم، مەسەڵەن خانهٔ بزرگ، سایهٔ درخت، خانهٔ ما، خانهٔ بزرگ و الی آخر. مەسەڵەن درخت پربرگ و لباس زیبا لە یە کەسرە استفادە کریەێد. یا مەسەڵەن ناو سنە نیەوشن، ئۊشن کوڕ خاس، کچ خاس، مەسەڵەن دی هیچ نیشانەی استفادە نیەکریەێد، لە یە سکون استفادە بوود. یا لە ناو زاراوەیل تر هەر کام وە شێوەیگەو چوودە کار. و نمونەیگیش ئیمە لە رویەڕویەو هاوردیمە، نمونەی مەسەڵەن لە کەلهڕی ئۊشن شار گەورا. یەعنی تماشا بکەیم، یە چشتیگ لە کەسرە کوڵتر بێژە کەیم، شار گەورا. ئۊشنە پێ بزروکە لە ناو زوانشناسی، یا schwa ئۊشنە پێ، لە هاوتاوێ بوودە بزروکە. و ئیمە ناچارەن ئڕا ناو شعر یا جیەیلێ کە مەعنا گوڕن، ئیمە تویەنیم لە نیشانەی کەسرە وە شێوەی قراردادی استفادە بکەیمن. ئەما لە ناو لاتین وە ئیەیگ نۊسیە کە نختەی ها لە بانێ و کە یە نیشانەی ئەو بزروکە یا ئەو شواسە لە کوردی. وەلی خو ئڕا یە کە مەسەڵەن یە هجا یا کیت یا بڕگەی لە شعر کەم نەێدن، مەسەڵەن ئۊشید لە دار بەرزە، ئەگەر نەنەیمە بوودە لە دار بەرز مەسەڵەن. لەو جارەیل ئیمە ناچارەن تویەنیم لە کەسرە استفادە بکەیم. جیا لەوە ناو مەتن وە نەزەر من هیچ هەوەجەیگ نییە. لێرە من نمونەی تر بارم ئڕادان. لێرە کە وە پیت دەنگدار تمام بوود، مەسەڵەن سا، سا یا ساڕووکی ئۊشیمن، سایش ئۊشیم لە کوردی خوار، سای دار. دی لێرە چونکە پیت دەنگدار ئا هاتیە، نیاز وە هن نییە، نیاز وە یە نییە کە کەسرە بنەیدن، خوەی بوودە ئی. یا مەسەڵەن ماڵەگەی ئیمە لە ژیرەو نۊسامە، یا ماڵ گەورا. ئەوەیش لاتینەگانیان نۊسیایە. لەورە وە پیت دەنگدار تمام بوو، لەورە وە پیت بێدەنگ تمام بوو، چۊن وە کار چوودن. ئیسەیشە ئڕا یە کە م بڕیار دامە کە لە ناو هەر دەرسێگ لە یە ئەو دۊا بتوەنیم بڕێگ دەستەوشەیل ئەو کار بوەیمن ئڕا یە کە ئڕا کەسەیلێ کە توان کوردی خوارێن هوکارە بوون، کەسەیلی لە زاراوەیل تر، شایەدیش ئڕا هاوڕێیل کورد خوەمان لە کرماشان و ئیلام و خانەقین فرە راحەت بوودن. وەلی ئیمە ئامانجمان یەسە کە ئێ ویدیوە بیجگە یە کە کوردی خوەمان، کەسەیلێ کە ئاخیوەر ئێ زاراوەنە بچاشیەن، کەسەیل تری خوازن کوردی ئێرە هوکارە بوون، ئیمە لە هەر دەرسی بتوەنیم یە بڕ وشە ئڕایان دیاریەو بکەیم و پێیان بناسنیمن و یە فکر کەم کومەک گەورایگ تویەنێد بوودن وە کوردی خوەمان و چوین کوردی بنویسیمن و چوین وشەگان هوکارە بیمن. ئڕا نمونە م ئەلان وە شیوەی گوزەرەیگ چەن گلە وشە ئڕادان نویسم کە لە هەواڵپرسیەو دەس وە پێ کەیمن. کەیف خوەشی ئڕا نمونە. ئەرێ. کەیف خوەشی. ئۆکەی. کەیف خوەشی لە کوردی خوارین چوین کریەێدن. کەیف خوەشی فرەێگ هەس. وە هەر حاڵ مەردمانێگن کە فرە لە بەها دانە وە کەیف خوەشی کردن لە کرماشان، لە ئیلام و گشتی لە کوردستان بویشیمن. ئیمە سڵام دیریمن، سڵام کە وشەیگە کە وە شێوەی گشتی چوودە کار، رووژ خوەش ئویشیمن لە جی هەر ئەو سڵامە، رووژ وە خێر ئویشیمن، نیەزانم، ئڕا شەوەکیان ئویشیم شەوەکی وە خێر، سوا وە خێر، نیەزانم، یا ئڕا رووژ وە خێری دەقیقەن تویەنیم ئێ وەختەد وە خێر بەیمنە کار، ئێ وەختە وە خێر، نیەزانم، و الی آخر. یانێ فرە وشەیل هەس کە تویەنیمن لیان کەڵک بگریمن لە ناو قسیەیل و کەیفخوەشیەیل رووژانە، یا لە ناو کەیفخوەشی مەسەڵەن خاسی بەیمە کار، خاسی، تو خاسید، نیەزانم، ئازای، سڵامەتی، سەڵامەتی. حاڵت چوونە؟ حاڵت چوونە؟ بێ مزڕەتی، بێ مزڕەتی، ئازا و لونی. یانە چشتەیلیگن تو وە تەرەف ویشیدان. وەلی لە جواودان مەسەلەن ویشن قوربانت، سپاس، تو چوونی، مەسەلەن، تو چوونید و الی آخر. و یا مەسەلەن را فرە هەس، یانێ فرە وشەیل تر بریەێدە کار، وە خاتر وەخت کەمی م توێنم فەقەت را خوداحافظی و یانیشە بویشم. مەسەلەن را خاتر خواستن خوداحافظی ویشن بنیشە خوەش، هەر بمینە خێر و خوەشی، نە، خێر و خوەشی، ماڵ ئاوا، سپاردمەدە خودا، یا لە ئیلام ویشن، لە کوردەیل بەغدا ویشن خودا وەلد، خودا وەلد، نیەزانم دەس خودا لە پشتد. و یە چشتێ کە فرەتر چوودە کار و بەش فەرهەنگی دێرێدن، ویشن کڕ داود وە دیار سەردەو، کڕ داو یا داوت، هەردوانە ویشن وە دیار سەردەو و الی آخر. یانێ فرە وشەیل دیریم را کەیف خوەشی، یە نمونەیگە لیان بی و منیش هەر لە ئێرە وە ئێ وشەی کوتایی وە بەرنامە تیەرم، وشم کڕ داوت وە دیار سەردانەو.